ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا على كثير من عباده المؤمنين. الحمد لله رب العالمين، الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وأصحابه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وارثا والموروثا، والصلاة العلماء ورثة الأنبياء أكرم بهم وارثا وموارثا وموروثا. أما بعد، والسلام عليكم ورحمة الله وبركاته. إن مكيد أغسيك نقبة أنا جوكي دو نمبتي والله نيغانا تبارك وتعالى أن ينفعنا بما نسمع ويجعل ذلك حجة لنا لا حجة علينا. أغني كم قدو سيخدنا سليمان أدو ستنبغ ستكيبي إغا نزام مبوسرين كما إغا مبتا بتمغو مبوسرين intimetan intakini karan gondurene fallango ngane keber qissa limondi suleiman qissa allah rotu indiana nti suleiman ani yelmun kanemuko allah ille misalu fille unersini misal bana ke yelnga yanken de misal bana ke yelnga fetke da baye kerman ko yere manen jiga allah gam du suleiman ani da bani nga kanemuko aget yelnga mbana parce que do yelnga nyalatin nike ko ara falle yelenge serenger ken kanne muda kutung kammu ke anga tanke muda seren ta kamu tanini Allah Sulaiman ke ko soro ne soro iro tuini yelenge kanne yelenge chefe yare o yelenge chefe muku amuradi ne manne iga maslang iduru nga maslang tike boy ken muku odirai maslang o ko no sefe nga ko o yimugu ni do sefe Allah ken ne mangi no yo sefe muku ifamura o muradi ne man o gani nyamer kebe yo muradi ke famu ihagana kebe kongodanga oyitu igamuli na kebe esplike imuradi nmane hakaza subhanallah hata haramin me gura sefenda antutu yimi agamuli na kebe ko ana porta afan kan ne ko soninge antutu agamuli na kebe anta muradi ndu meslemana lembetike yelenga na sefenda itu agamuli amuradi ngene kebe anmulina man ko anmulina man deber anmulina man kiniya khalas yani أخيم بنكيا الله ركيا تون سليمان عليه السلام سليمان أني يلين دو دابان جو سفهمو كوا قرآن فاقري فو فيدا دونيا كومودا حتى أنا كي أتو قصص الأنبياء لابن كثير أنو ألنو أيكو سليمان قصة نانت يلين كوتا يقولي سليمان يعني أدي ترلو مو ينبوك إغا يلين كونو يغسر وري يلمو iga kamp kampinia yelinya kharew kara ah yari gamuli gane nene kudo ina khali ali khi kwa bare suudi gam korongo emba suleiman tit ikapallo mokuda ati danga tadruna ma yaqul haytu ke linga ger fumbe ko ke linya khareda kemba le tidanga la untu to allah nabi yime suleiman tidanga ata fayne nene nan tidanga ngana yihi musu mingir kata gandanga dimaskahu kasusu bulinganda dimaskano angitenore ngalondir kenno raitu murunano hatta leng kalam farig nge allah ro cross wujunu tamidi gane angara bane kitta allah tige don keni mingira mi afagen nge kelinga kai kamata kelinga kare kamaine ne tanyiri agna yita igarundin dingra kebe subhanallah dingra sulinga danga keke villo suleiman diat ke kembre purta ke dingra be aga lay du mutle yelinga kare keda srem rant birenno paska atagan den tigide ya me ay kama ka suleiman ti me trallo mondanga kullu khatibin kazzab kum khaga tumo gomet murnana sul garantia allah no dema wujulu tammi sefe angana bare kita allah ti kersar san dia yugumala hala ne ge murundi dire ge na utka munya da na filinga autu ata na filinga galiban stressu murundi dire agam sefana na golnya na ne ke ala finyana
அமுருனு இப்ப அங்க வந்து கேனங்க கேனா இங்க அல்லாஹ் தைப் ஹத்தா கோட்டை சுலைமான் جهيغني اغا حسن كاتي مانا ميرم من فالي اغا حسن رميكي كم رميكي رميكي توفالي حسن كاتي كم بلش لما تمنيا ونا تخيل تجي غيغا فمي غازرا اتلا اتوكيكو نافايس فين رميكي دانغا دانغا اجوني انجي انتو انجي انتو فالي غادي كاتي كاسين دانغي تكون كاتين غرافي تروين غرا انجي نغري انكمبيري انجي نغري كيركاري فالي سيقول لك يا موندا رميتان يا مغبا كي جيغي كون كي جيغي غاري كي بيغي خاصر وير مولين ترن نغانا اسكي رميتان يا مغ اتنا ورم يا مغ نغانا كي ترن يا مغ يا غاري نترون يا نكام وير ترون يا نكام يرجاني تي كسر ونا فين كروس اسرائيل يا نغبا لكن نستفيد لان يودي من وقص القران وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل يا أيها النمل ادخلوا مساكنكم ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون الله دي ما برن ميغاريني خينغي نغرا لاخي اغري خينغي نغرا لاخي خينغي نتي خينغي نوندا كنم لا كندو نملا نملة نملو يعني سبحان الله كيان ولا شرحون كتاب نملا جيباري بازموما شرح يا يا روني غوند يا رنجيا لا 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 يرني جنسياري لا لا يرني يا رين داميري في يعني سبحان الله فيني بي كي انيا يا غاري انيا يغو ما في مشكله فيراني كي بيتا خينيني كي اسغري خك نفن كي اكو اما يغو دو يا غاري فيراني لو خو ينغو ما سرنغي تامروني ني بربر يغو يا غاري ماشي سرنا ما تامروني غور طيب اخواني في الله كم بالله خينجين دو دوتو خينجين دا أتيه خينجينو جماعة خروخا كاني نغو خروخا قبون نغو سبحان الله لماذا أنا نصرني أمير فوا بانجان نيارة نعم أتي دانجا سليمان دي ستن نمارة خبو جوتا زاق لانتين أرتوا نند كسن بيبيغا كي كوري جماعة بيغا كي كوري كوكو يانغا كي ورالله قينو غنغو تا خلاص ناسو فانجر تاباتيا tabatte ngo bota igate nku be nika makumbu jote sutu khinginye sembe gunde a kartu punya gana kham khina kam mata na ur tanna hose ara anda tren tre mosre sembe gunde ilambu ndo yene khinginye khinginye ngiyala halantu ari poplun sove wallahi ke khinginye gundu afagar tron kita ta al halasre khinginye ala qayli naga احيانا انا كيمو رخا خارم رومندو ميرا خوتين خينغي نيو سريبيني قرفون بريكارني سريبيني قرفون نيا ديغي مو كارنو غونو غونو ان ولا خار خينغي نيو يغنا بوغو يكومو نو يسون مي باتا رانكاتي حتى ان انا ري ان انا تونغي مود كونو جا نينا خاكي كوتو دوري بيغي نا غير بوغو نو ان ولا سكونتو باني يلن كابو مي كين رانكاتي باني كاما مانامي اي كابالو موكو كودي ني باتلو دينا وسي كيل كيوال imma sanki bakame khinginye solidarity yango taswe hatte gina fo kita il funje wallata na ni mede mana dara kutun khirinari isuna gar dome ajib wallahi allah se fidaba su nafay gwane brain no ogan kauna njuge allah se fidaba su qur'an no akhi ma ya qur'an le soronya gon soronya go aro khinginye fidhar ba ne huma
مخيمين متنا ده هذا من مني مبارك كن أنا تيجي كتاني سرتو سيني ها واتي كوري جنة نقوله سبحان الله أريبو بلون سوي أفايتا يرنو قارفيني من مدة برفيني نخت لا يحتملنكم سليمان وجنوده وهم لا يشعرون هاي تسرعي أنا سرونغا ويا كاتي خلو خطب النغو كات فلاني يرين دي كات فلاني أنا كيكو قلو أتين من كات فلاني سر بوين سر كلانا خير انتين جو مسرفي انظر يا جماعة قايت القرآن فينا نقرين والله هنجيني أدي عمي مقو بسريا ندي عمي كي نعمر نيغانو أريسو نعمر بني غير نصرون ريفي نيمو أي قول نجد بغرا نه بني غير نصرون نجانسونا كنالي أتوهو لا ولا ريفورون ديني عني ستي لا أنا يجب أن نعيا يكون باكي نهيجا تريتي خيا نغدودا أنا يكي نتلو في ناس سبحان الله بوكين بيبي كي بوكين دي كي نجين ديني ها ديني جا ألا يكي وسيمان أكي جاو ديو ومسيماني مغرب نيوا ونيكي كي نجي وسيمان دوا فيندي كل نغادة نصري أسف صف مغفران بري أدو غدي munyege fota ranu Allah giri mugundi ke digame ke khingi mucune Allah gira se fem mugundia ke khali musliman daga sri fatabassama dhahikan min qawliha yani nyakhlana anyakhali fidan dan dani re khaitu munye anyan fini sikia kama nyakhali munye nyakhali wal buti sre gura yan haqqati ay munyuna butun ti Allah فارغ صلى الله كيسم تنسو كتابوك كجاني تابوك كابو بن مالك اغبانجرو فارم باتي اغري مي سيدنغا غاري لوجرو لوجرو تي فارم ما فارين غير ور فاري مونيو ابوتانا بو دابان يعني ابوتون جاي مي امونيو كيف نو بوتي كما يغو خاي مونيو نا حقتني بيسوي يعني يو كينجي كا كنا غالماني غير ها سري غراي سيغنا نا غوز مونيو ها استيازا كي ميسوين كوا نام دولين دام سركي ها استاذ فلان انجال لي دخا كوما سبحان الله اگر كو كسري بي كنا غزمونيو كم مويه نوغا ميسوي دولين داغو مي كي ميسوي رلاتي جاليين فتبسم ضاحكا من قولها امويو اسويرا ازو خينغي موكي خينغي موچيني خينغي موچيني aro ko rogay ne khinginya ya jamaa me kya fagri sura la gani ya mere kharo khakani no ho enjuro kharo khakani no ho suleiman di jaman nam ma daga tey khay gi kha khos khos no im ma daga habu ju khuta ari ari anyamen di agongon di ay le lo jurun khara gan suleiman khada nan di ngir ken go khara wure fe nan suleiman gen banni yare wala aggressor nya gen ser buriya gen agir khana takela iraitein khayana ya ikil wan da khaya parce que kumbay trekile ya allo jurni nga kin suleiman khaya kon ken ka fiare suleiman amuji fini filiara ke khingi nya digamu ad allah ger funan ci wax be nya kama ager mugu ni ke khingi nya sefen quoi ke khingi mbuci ne ke jama susu allah suleiman mugu nda sefe ken ka fiya anga ken tuni rafa allah ci gane tu sofo yuri nan dalla danga الله ني ديما اذا الله كوفاني نيما نين كما مخوبه كني ميغي دورا سيغير لينغي ان شاء الله الله نكو تاتان كو نا جوكي دو قصه كبات سليمان دي جما داكو نيا فايري ني رغا وفاري رو خدان غا حد حد قصه كي خنا قصه كلام من جاي والله الله نونا فا بغان دي ناتيم من دي موسري مودا اياكم الله والسلام عليكم ورحمه الله وبركاته